السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ ومن والاه۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ وقالوا أإذا كنا عظاما ورفاتا أإنا لمبعوثون خلقا جديدا۔ قل كونوا حجارة أو حديدا أو خلقا مما يكبر في صدوركم فيقولون من يعيدنا قل الذي فطركم أول مرة فسيغنضون إليك رؤوسهم ويقولون متى هو قل عسى أن يكون قريبا۔ يوم يدعوكم فتستجيبون بحمده وتظنون إن لبثتم إلا قليلا۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ بلوچ راج ءِ میر ءُ منگہیں بچ ءُ سلطانیں مات ءُ گوہار ءُ چک ءُ اولاد۔ مثال چہ عجیب و غریبیں بیان کو، بے سر و بے بنیں خبر۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را گوں وتی اے نازیبا و ناشائستیں رفتار و خبر و گپاں آیاں پریشان کرت۔ و ادا اندازہ بجن کہ آیانی اے خیال ات کہ اذا كنا عظاما ورفاتا، وقتی کہ قبر کنگ بیں، پدا ما ہڈ پشت کپاں مئے جسم ءِ و ریزتگیں ہمے جسم ءِ حصہ گوں ہاکاں ہور و ہوار باں، أإنا لمبعوثون خلقا جديدا، گڑا اے چون بوت کنت کہ ما پدا دوبارہ یک نوکیں پیدائشی ءِ تہا پیدا کنگ ببیں؟ یعنی پدا دوبارہ مارا چہ ہمے ریزتگیں ہاک و چہ ہمے ریزتگ، پرشتگ و چنڈ چنڈ بوتگیں ہڈاں در کشگ و دوبارہ زندگ کنگ ببی؟ اے چونیں ہبرے؟ قل كونوا حجارة أو حديدا۔ او پیغمبر، تو اشانا بگو کہ شما مرگا و رند سنگ ببیت یا کہ آہن ببیت۔ آہن کہ چونیں گران و سکیں چیز انت۔ اے دو، أو خلقا مما يكبر في صدوركم، یا ہنچیں گران و مشکلیں چیز ببیت کہ شمئے دلانی تہا چہ آئی گرانتریں کار انگت دگہ مبی۔ سکیں مزنیں دگہ ہنچیں چیز، ناباوری۔ اے تمام حالتانی تہا اللہ شمارا پیدا۔ گڑا آ ہم ہمے جست کنت، فسيقولون من يعيدنا۔ وقتی کہ ما زند ءَ وتی پہ مرگ ءَ و بعد کہ زمین ءِ حصہ بیں، ریزتگیں ہڈ و ہاک بیں، و تو پدا مارا گوشے کہ سنگ ببیت گوئے، یا کہ آہن ببے، یا دگہ ہنچیں چیز کہ شمارا آ مزن خیال ءَ کاینت و شما اندازہ جت کنیت کہ اللہ پاک آیاں دوبارہ پیدا کرت نہ کنت۔ گڑا آ جست کنت، من يعيدنا، جست کننت کہ گڑا کئے مارا پدا زندگ کنت؟ قل الذي فطركم أول مرة۔ آیاں ہمے جواب بدے، ہما ذات کہ اولی برا شمارا چہ نیست ءَ ہستی کرتا، ہما ذات پدا شمارا زندگی ءِ تہا کاری۔ گڑا چون کننت؟ فسيغنضون إليك رؤوسهم، آ وتی سرا سریناں، بلے پہ باوری خاطرا نہ، پہ طنز و نہ منگ۔ گڑا پدا اے جست ہم کننت، متى هو؟ آ وقت فرصت گڑا کدینے بارے؟ دیر بی، زوت بی؟ تو جواب بدے کہ عسى أن يكون قريبا، بوت کنت کہ مئے چماں اندرے، بوت کنت کہ کوہ پشتا، دور نہ ایں، ہستے تو نزدیک۔ بلے آ روچ، گڑا ہما روچ بی کہ يدعوكم، مرگا و رند پدا اللہ ذات شمارا توار کن پہ زندگی ءِ گورا۔ فتستجیبون بحمده، شما آئی توارا جواب دیت، بلے ہمے حالتی تہ کہ آئی عظمت و آئی شان و طاقت و قوت و قدرتانی تعریف کنوک بیت آرا کہ واہ، سبحان اللہ۔ اللہ ءِ اے کمال و اے توان و اے قدرت ادا پچار کہ اے جہان نیستیں، پدا دوبارہ اے انسان و کائنات پیدا بوتگ۔ اے وتظنون ان لبثتم الا قلیلا۔ گڑا آ دمانا شمارا دنیا ءِ زندگی ءِ بابت ءَ ہمے اندازہ بی کہ شما لہتکیں دمان دنیا ءِ تہا زندگ بوتگ۔ چوشیں زندے شما نہ گوازینتگ دنیا ءِ تہا کہ آئی پشت پدا پہ شما ٹہلے و شانے پشت بکپت۔ اے بیت شمئے حالت۔ گڑا چہ آ دمانانی آیگا و پیسرتر بہتر ہمے نہ انت کہ اللہ ءِ گورا رجوع کنت، افلا یتوبون الی اللہ ویستغفرون۔ اللہ ءِ گورا بر نہ ترنت و وتی کمی و کوتاہیانی پہلی و معافی نہ لوٹنت، تاکہ اللہ رب العزت چہ قیامت ءِ نقص و خسارہ ءَ آیانا برکینیت و امان بدیت۔ اللہ رب العزت کوتاہیاں درگوز کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ۔